دکتر عبدالرحمن قاسملو ریبرکی هلکفتی او تجیج شانازیا گل کرد بو. گمنینه او خودی برتکین کو دوی باوره دنه هکی هیان ها دکتر قاسملو سندی با رنگ روشانت وا کرد با آوایی کی دن با. دکتر قاسملو حزب دموکراتا کردستان ایرانی ده چاخک دیروکی گلک حساس ده به بیرو اندیشه و گش خوازانه خواه ریبری کرد. شهرسار جیهان دو جمسری 8 سال شهر دنابرا ایران و عراقی پیفچونا دو ایدئولوژی مزن ده دهکا بیسته هجمونا ایدئولوژیا پاوانخوازی کمونیستی لحرمه و هلوشینا رژیما پاشایتی تایبتمندی چاخکینکو دکتر قاسملو تفگر ملی دموکراتیکا نتوا کرد ریبری دیگر. دکتر قاسملو ریبری که خودی بیرو اندیشه تایبت بو. لی یگرتی بود دگل روش هرما خواه. سوسیالیزم دموکراتیک گرینگترین بیردوز و پرتوکا کردستان و کرد گرینگترین برهما ریبر گلی کرد دکتر قاسملویه. قاسملو لشوا یلدای سالا 1309 آروژی همبر دگل 22 دسامبر سالا 1930 لی مالباتکی ملکدار و دولمند لی گندکی سرب باجار ارمیه جدایک بو. قوناغین خواندنا دستپیکی و ناوندی لی باجار ارمیه پشتره لی باجار تهران بداوی آنی. هشتا نوجوان بو که دیگل پرسین سیاسی آشنا بو. بیرا آزادی خوازانه کت ذهنیوی. دکتر قاسملو دوی پیوندیه ده پرتوکا 40 سال خباد ده پیخم آزادیه ده لی روپلا 61 هیا 62 ده باسا سردانا 30 کس جه سروک عشیرت و سروک عیل کردان گربو گو سردانا باکو گربون. لسر بانکیشتا دولتا سوفیت نویسی بو هر چنده تمن من وی دمی 11 سالی بو. لی هر وقت پرانیا گلک زاروک نوی چاخی سیاست بالا من کشا. باوی من یک جه اندامن وی هیئتی بو. دی بیرا من گاوا بابی من لباکو بو و گریا چند تلیسین قند و چک و تاپر دیگل خواه بو. و ساخویا بو که روسیا قند و چک جبو همو اندامن هیئتی گربون دیاری. بتایبت قند گرینگیا و گلک بو. جمالباتا مده برای من و پسمام من جمن مزن تربون. باز جوید گرین کو باوی من تبی چند کسان چوی باکو. هیا ماف و آزادیا کردان ورگرن آنکو بدست بینن. هر جبرویه که من جباوی خواه پرسی به مافی کردان چه جهاد.